خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر اے دمر و نافوہ دا ہر ساننا خبر خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر اے دمر و نافوہ دا ہر ساننا خبر خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر چکل بعد دی فقوست لو نبی سردار شکری پلاس ولاړ باوادا پا انتظار چکل بعد دی فقوست لو نبی سردار شکری پلاس ولاړ باوادا پا انتظار دا پٹا دا دیوال باوا ولاړ و اکثر خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر اے دمر و نافوہ دا ہر ساننا خبر خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر خزلی غورزولو کی سورزی شولی تیری خبر دا دیننا یما چی لگی وی کو ڈیری خزلی غورزولو کی سورزی شولی تیری خبر دا دیننا یما چی لگی وی کو ڈیری بوڈے شولنا جوڑا حکم اوشو دا اکبر خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر اے دمر و نافوہ دا ہر ساننا خبر خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر سورزی شولی تیرے او بوڈے نخکاری دلا تپوسی د چانا اکڑو یو بوڈے باودر دلا سورزی شولی تیرے او بوڈے نخکاری دلا تپوسی د چانا اکڑو یو بوڈے باودر دلا یو بلن تپوس وکڑلو نبی خیر البشر خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر اے دمر و نافوہ دا ہر ساننا خبر خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر چادا سے ورطا ہوا اللہ جوڑا دا حضرات پسحت بیمارے کی مفتلا دا سات چادا سے ورطا اللہ جوڑا دا حضرات فسحت بیمارے کی مفتلا دا سات پختنی لئی لاڑو داد دو کونو ابسار پختنی لئی لاڑو داد دو کونو ابسار خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر اے دمر و نافوہ دا ہر ساننا خبر خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر نو بوڈئی ورطوائل اے دا گل جہان رحمتا ما بد کڑی دی تاثرائم ڈیرا ملامتا نو بوڈے ورطوائل اے دا گل جہان رحمتا ما بد کڑی دی تاثرائم ڈیرا ملامتا اس ڈیرائم خپی مانا بد مکڑی دی سراسرم خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر اے دمر و نافوہ دا ہر ساننا خبر خزلی ور غورزولے یو بوڈئی پا پیغمبر چی اوشول دا بوڈئی او دا حضرت مکالمہ چی اوشول دا بوڈئی او دا حضرت مکالمہ نوائی سجا چی وی وائلا کلمہ
چې اوشول د بوډۍ او د حضرت مکالمه نو وای سجاد چې وی ویلا کلمه خزلی ور غورزولے او بوڈئی پیغمبر اے دمر و نافو حد حرساننا خبر خزلی ور غورزولے او بوڈئی پیغمبر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. گران و محترم اوریدن کو آواز د محمد سجاد او پرمائشتو گن ورونو فرینس شاہد لقمان حجی کامران رائی اور عطا اللہ